Odeya Gazaba Ferat'ı tene yazdı kilometran duri bajare Raqqa'yı dikeve. Partişa Türkiye Bargeyin Hezin Suriye Demokratik ji zemin u asiman li derdora Afrin'e tobaran dike. Erdoğan ji Donald Trump xwest go peştegiriya xwe ji hêzên yepegera rawesîne. Ew bi peştegiriya Amerîka hêzeke nû kurdî bo şerê li derveyî Rojava tê ava kirin. Bo komkujiya Sêrnaya Fransa banga cezakirina rejîma Bashar al-Esed dike û netewên yekbûyî bi darvekirina sivîlan li Sêrnaya belge kiriye. Evar baş, de çarçoveya operasyona Gazaba Ferat'ı da hezin Suriye Demokratik li Bakurî gundawarê Raqqa'yê ta 11 kilometra nêzî navenda bajêr dibin. Li gorî ragihandina bi ser Hesedê ve du hêzên wan li dehayama qonaxa seyemîn de li aniya xinêz li Bakurî Raqqa. Operasyonek li dijî çekdarên rêxistina Daişê pêk anîn û piştî çend demij mêran jê şer. Karîbûn hin deverên nû kontrol bikin û bi pêş ve biçin. Ew bi vê operasyonê aniha hêzên Gazaba Ferat'ê bi tenê 11 kilometran jê navenda bajarê Raqqa'yê dûrin. Ji aliyekî din ve li Bakurî Rojhilatî bendava tebqaye ya bi ser Raqqa'yê ve çekdarên rêxistina Daişê êrişek li dijî xalên hêzên Gazaba Ferat'ê pêk anîn. Çavkaniyên xwe cehîda nazanîn go îrodanê sibihê. Çekdarên Daişê êrişek birin ser bajarokê Swêdiya mezin û gundên Hemarîn û Wediyan yên di destên hêzên Sûriya Demokratîk de li Rojavayê Raqqa'yê. Lê ew rastî bersiveke tund hatin û piştî çend demijmêran ji şerê êrişa Daişê hate şikandin. Li Bakurî Helebê şer navbera hêzên Sûriya Demokratîk û hêzên Martala Feratê li navçeyên bi ser Efrînê ve derketin holê. Cêderên leşkerî ji derdora Efrînê diyar kirin got duh danê êvarê. Artêşa Tirkiye Bargeyên hêzên Sûriya Demokratîk bi avêştok û firokeyan li bajarokên Mer'anaz, Eyn Deqna û Eşşêx Îsa her wiha derdora bajarê Til Rifet tobaran kirin. Bê gotanha encamên tobaranê werin diyar kirin. Lê gorî heman jê diran got ev tobarana Tirkî hat piştî gohin agahî gihanewan got dê balafirxaneya minik ya leşgerî hevgirtina navnetewî weke bingeheke leşkerî ji xwe re bikar bîne. Lê Bakurî Rojhilatî gundewarê Helebê hêzên Martala Ferat bê piştegiriya artêşa Tirkiyê hejmarek deverên nû li Rojavayî bajarê Babê kontrol kirin. Lê gorî zanayariyan hêzên Martala Ferat îrodanê sibihê bê piştevaniya asîmaniya Tirkiyê karîbûn navçeya Sekan Şebabî li Rojavayî bajarê Babê piştî pevçûnên tund bi rêxistina Daişê re kontrol bikin û di encama vî şerî de hate zanîn got deh çekdarên Daişê hatin kuştin. Serokkomarê Tirkiyê Recep Tayyip Erdoğan daxwaz ji hemkarê xwe yê Amerîkî Donald Trump kir got piştegiriya xwe bo yekînên parastina gelî yepege bida rawestandin. Hin cêderên di serokatiya Tirkiyê de danazanîn got Erdoğan diriya peywendiyeke telefonî re. Rêkeftinek li gel serokên wî Amerîka Donald Trump bo hevkariyê li ser şerê rêxistina Daişê li bajarên Raqqa û Babê pêk anî. Ol gorî heman jêderan di peywendiya telefonî de her du aliyan gelek mijarên sereke ji nav wan avakirina devera aram, şerê terorê û mijara penaberên Sûriyê gengeşe kirin. Her wiha Erdoğan ji Amerîka xwest got piştegiriya xwe bo yepege bida rawestandin. Fermandariya yekînên parastina gelî yepege eşkere kir got dê ew ê hêzeke nû bo got şerê rêxistina Daişê li derveyî sînorê Rojavayê Kurdistanê bike damezrîne û dê Amerîka endamê vê hêzê pêşkêş bike. Di rapora bêde agahîn bêdir. Di heyama operasyonên rojane de yên girtina ciwanan bo leşkeriya neçar li Rojavayê Kurdistanê, fermandariya giştî ya yekîneyên parastina gelî yepegê amedekariya damezrandina hêzeke nû dike. Da li derveyî sînorê Rojava şerê rêxistina Daişê bike eger pêwîst be. Fermandariya giştî ya yepegê eşkere kir ku dê ew ê hêzeke nû ji kesên dilxwaz re bo li derveyî Rojava şer bikin damezrîne. Û bo beşdarbûnê jî bendên xwe nîşan kir.
اولگاری دا خویانی های پگه کسی اندخوازن تولیلی وای لشکری یه نو دو بین سیاوه ده ببینه دوی تمن انوان ده نوورا 18 تا 35 سالان ده با او آماده بین لسر جغرافیا روژاوا و سوریه شربکن که جهات خوستن اولگل و یکی ده هر کسی بشدار مهانه انخواه بباهای 200 دولار امریکی بستینن لگوری خزمت انکو پیش کش بکن او جناب بندن بشدار بونه جی دوی کسی بشداری لوای یپگه تا هیا ما 28 حیوان لشکریه بکه هفدم لسر همان مجار جدرکی نیزی هیزن سوریه دموکراتیک را گهانده کود مهانه لیوای نوی یپگه کود آوا کرن جالی امریکا و ورم پیشکش کرن و آرمان جا هیزانو لگوری زنیاریان ده شر ریخستناده آشه به لحریم روجاوا و سرانسری سوریه و ده اوه همی پیوستی لشکری جا امریکای ور بگرن له سروان مجاران می بری خوب دنیز گهامل غازی انتاب جوید باز به گاریری و بری بشه کردی د آژانس قاسیون ده بمریا ایوار باش باز د دسپیک ده اف هزا گوتی اواکرن گلو ویج کردان تنه به اند همو پکاتن سوریه هم بیس بکا دم باش ته و همیت ما شبان براستی جوان الگوری ام ل آواکرنا یا پکیب نارن او هزین سوریه دموکراتیک نارن او هر دم هزین یعنی جهمی پک هاتای آبن او از گمان دکم گونو یعنی او اب هزهان اگر گو آواب او از جه و همان شه وی یعنی او جهزن جه پک هاتای این جدا بن یعنی عرب بن کرد بن ترکمان بن چرکس بن چکس ای گود دورید هنه بله باز اب هز پیشتی گو هاتا آواکرن گلو و کارویل کو در باب دو بیشن و کارویل دروی روژا بابا مبستاوان جوه که چیه؟ راستی اف خلا آگ نزلال یعنی اگر گود بیشن امیل در ویرو جاوا شر بکن نها وای اب دبینن گو در باسی رقای دبن نزی که رقای دبن دنگ در دکه بین دیجی در باس بونا وانش بو رقا پلان چه دبن ریک افتنن سر اصلا هرمی و نبولاتی شه دبن دا گو هزن ای گریده یپگه یا ایم یپگه تولیوه دبن یا ایم یپگه استون آوا کرناوین وک هزن سوریه دموقراتیک رکبریا سوریه تفده و که رد دکه بشد در بونا وان رد دکه ترکیه وک دولت که سینوری و سینورداش و که رد دکه از نظام به افیزا هان آگو آوا ببه و کیده که شر بکه اگر بیشن هر لالی حمسه وان در الجی گوه حمس لگندواری حمسه روشدات داعش لوه دکه او دبیش بو شر داعشه و هزن تروریستی دن هزن تروریستی دنیا و امریکا وان تروریست دبینه او فتح الشامی یا جبهت النصره یا او هزن گردائی قاعده نه او هزن اجل ادل بینه و لگندواری حلبه روش آوانه از نظام که وی چلو افیز هان و هر لوان در شر بکه هاگر گویل سر سینور روش آواب یعنی سر سینور دورا کردی به رقای به الابیاد به لوان در الویده که الگریس پیوان در به ثبت از که دنگ در کتی لدیجی بش داربون آوان شر رقا تان هاجی دنگ در دکه بین لدیجی بش داربون آوانن دیجی در باسمون آوانش با رقای نه شرکی دو دریج و سردمک دریج و دولت که وقت ترکیه در باستی سوریه بوش بوگوان بوگ نزی که بابه نبن اونی کار من دفره بابه و عزاز کنترول بکن و داعش و دفره درخینن و اف هزایا چلو کاره به هر جی کدن شر بکه از بایا یعنی اف حیان ها لجم من زلال نبویه و از بیجم زلال کرنه که جی دخویانی که جی هزن یا پکیب خود بین سرکشه یا پکیب خود بین بله باز لگوری تخمینان هیزه که وسا دی هجمار آوان چه قیز با و لگوری هیا پگا گوده امریکا پرورده بکا لسر آواکرنا هیزه که وسا هجمار چه قیزه؟ راستی هجمار یعنی اوی ندیار بنها ام چته یعنی چته گول برچ عفی خواه ام دبینن یه پگه لشگریا آن چار نسر خلکین دوری وگ به فرس دکه و خلکی دگره و خورتان جوان نسر رگره و جگونتا دگر جمالی واندر دخینه و اند به تفلی یه پگه دکه اف هیزه هان اگر او اوه تک اف شونه یه پگه ده یا وی یاسا یک نه درکه به درباری لشگریا نچار یا ارکه خوپارستنه چته گودر کتی و بریار آگه هیه و او یاسا یه بگوارتن یعنی اگر گونو او هیه خورت لویده که بینگردن از بجند ویده ریده کسی ما تفلی یه پگه ده بیانی حتی اگوی بیجو بنا جا تفلی ویه هیزه هان ببیم هم پرش دنستندن هم جی پرورده خورت جی هیزه خورت جی امریکا ای و چه در بن و خلق تبلوی ببن هجمار از دبیجیم یعنی و هجمار اکن او هجمار اپر به دست پیک ایدش برگوی خلق جیم ترسیه به دماغی در ایجی سر دو سالایی یعنی 48
بکن جیوی بری خوب بدن که ندیارن سوریه کو بکن مترسی و هبه آن دم اگه بخوی اکنون بیل کی دکه شر ببه از نظرم یعنی از بیشیم و خلق اگر که کس تبلیغ ببه تبلیغ ببی جوی و تبلیغ به زهان ببه و هشمار کم بی یعنی هشمار نه و هشمار آپر ببه بله باز گلو اف هز و یکش کاره و پاراستن و پاراستن آب کردن نافچه آرام با آنجی و شر داشه و آنی آفت حشام بکه و کاره و چه با؟ الگور د بلگای آگو درکتیه بلگای آگو جالیه پکه درکتیه او شر هزن تروریست سوریه بی و یک و آه هاتی بناب کردن داشه اگر دوره آرام اف دوره هریما اولا یا هریما او آرام لگور هاتی راگ هندن او حیان ها جیوین هاتی راگ هندن اگر گوه بی یعنی او لگور هات نیه لگور گمان هیه گو او الباکور سوریه بی یعنی دورا کردی بی و الباشور سوریه بی نزی که در عیوان درا بی او هز یعنی از بیجیم هزن لشگری لوی دوری هنه خودی هزن ارتش آزاد و رکبری سوری لوی دوری هنه و امریکا نحو جدار بی کسی که جباکور بی لوی دوری جباک دورا آرام آبا بکه اذا زان از بجم هر کاری کوي هبه و شر داعش نزیکی سینور روش اباب نه نه دوری وی یعنی اگر لس سینور در ازوره به یا سینور دوره او گندوره هبش نه حمسه و رقای ده به پشتي شر رقای بدوی به بله باز چی کردان ل وان دوران هایل در و سینور روش اوای کردستانی های داگو خو در باسی شرکی وساب که چل حمصه به چل درعا به آن چل دیره به چل رقه و چل تلاب یاده به ارمان چیه؟ ام دویده لید ام نکار بیشن چی کردات یاده هیه؟ چی کردات لسوریه ایتف دهی دم ام بیشن مولاتین سورینه ام خودی سورینه ام خود بوک سوری ببینن آمد لشامیه هی و آمد ادلبه هی و آمد حردره هی لذیت شده شده که یو گونه هفدش بدناب ما و هزن ایگو هنه یعنی هزن شامیه اره ناکن و قبول ناکن گو هزن یه پگه هر لشامیه لغوطا یشار بکن و او جوه داره ده شامیه شام آگو دوری عمود اقامش لو ناسد حسید کیلومتر ده بیجن اف هزن تروریست و امی قبول ناکن چاو از راجم هزن خواه وان بموده که لادلبه همان گوتن دردکه ور لدرعای همان گوتن دردکه ور آه هی نگو اینو چی میکردال ویدری هیه آه هیو گه اگر تشتکی مهر ام خوک سوری ببینن ام بشیه بوان هزار بکن اگر رخنه المانوان ها بنتی بینی ها بنا کو کتنا بوان ها بنجی ام نارون دوری آنشار ناکن برا او وگ به ستریه خواب دست خورا کن اگر جیش الاسلام اگر فتح و شام بو افیز اینو خوری وگ رک برید بینن برا او ستریه خواب دست خورا کن برا او داعش نا خود رخینن نجمه نای خواستن مهار جموان یانا اگر گبو ارتش اجتماعی چه بو اگر گور رکفتن اکثر اصلا کنه ولاتی چه بو مافیا کردات هات پاراستن تد او گوتن ادوارت اشک اجتماعی چه بو سوریه تبایره و دمیده کرد کی دکه اکش پاراستن ولات خوب بکن و خوک سوری ببینن و مجموعه فیوانه و کارم بکن آن جای کارو کپارچه بونه چه بو کردستان کرداشه بو و درم کارم بیجن چی کردال ادل بی و چی کردال حمصی؟ یعنی مکارن بیشن افغان نوسا و دجمناتیه نوارا کردان و عربان در سوریه بهتر بکه. و پر بکو اگر نبی جن دجمناتی و دریه گوت نه بکو دریه بکو گونه کسی اب خواهد دجمناتیه که اب خواهد خوازه وینا وینا کو کیا گور بکه و دریه به ود نزیک دیجی مثلا که هندن ببین ببینن به شاو دنگ در که بنو بیجن وای کرد خوازن جشامی بستین کرد خوازن ادلب بستین کرد خوازن حمصه بستین اف گاوانا گاون گو به استراتیجی نه گاون نخویا اینه امتنه ببن پیه خلک امریکا تفگو دولتک مزنه تفگو دولتک سر اصلا جهان یک عالی کی جهانیه لناب امریکا چی مبه کو دک ام تدوی به بن یعنی ناب امریکا مته مبه اردو وک جاگره کیرا او خواز به خینه جو خو پی گرم بکو ام خورت ما او جوان ما او ملت ما چو کورد بن چه عرب بن چی کس پکاتین سوریه بن پی بشوتن امریکای علی کاری که بگو بله بله باز پاکش کردن بازار روژاوای کردستان جمیلیشین بعث و جمیلیشین حشده شعبی و یین ایرانی و حزب الله نباشتر اگو در کبن در وی روژاوای کردستان و و جوان کرد بر خاک که دیده بدن کشتن ام بله بله اوه یعنی اف جی یک جی صدامن ایگو ام وان هزن اولو بی آوائی بی رنگی راستی اوه ادورد ام دبن وک چطین خلقه یعنی خدا اگو ام هرن امریکا بی سی حزار خورت ما پرورده بکو چکاتی خدا سیوان دو جوان بی هرن فلان در اشار بکن فلان در اشار بکن ام اولو دبن چطین خلقه ام دبن ویده که لبر در سیوان یعنی سبه کارنج مر بیجن تمام وگر تشتکی آل چک خودینن تا آل هل ندن وگر هونه تکن بن سیا رژیم آباسی دیدن بین اره
از البدر ام تمد بيجن از نا بيجم ايرو برا شرك القامش لو فبل ديجي ريجيم از نا بيجم برا ايرو اگر اگر وبم بدا كه بن سر بازار ما اگر گور رين سياسي ه بنها امزانو گونو هولدان هنج بو چاره سري يك سياسي ه به كرد اگر خوازن راستي سوري بن اگر خوازن راستي ما في خو كردا تثبيت بكند سوريا ا پيشروجي دو يات پيشر سبروجا بدوريد هزا خون سیاسی بکن یک کارمن بلگه یک سیاسی جهاز بکن و پیشکش بکن در جیه که دوک جنه پیده در جیه که اوکستانه دو ریوان نا کوکیار بکن و دناب خوده و چه در بیش هزار هزن لشگریه هزن لشگریه گون جدورت اک جدر و حاتی پیشگریه اک جدر ویه و سبه دخش کانا در کلی که ده امریکان کارن چکه خوکشی بکشینن و روسیا جهار و ها او بارک بریا سوری چطه بسروان حاتی ام دبین الحلب بچاوا بکپس که حلب والا کرن و درکتن و نشار ونگو درکتن بله باز از پرسا خویا داویش تکم به کورتیش کرماتارا حلوستا ترکی لسر آوا کرنا وی هزیوی چبا دیار و حلوستا دیجی به هزیب ترکیه هزا بری هی وکی پیگه هزا بری هی وک سوریا هزن سوریا دموکراتیک دیجی وی و تکز وی دیجی وی بو ایروجی پیوندی آ تلفون دنا ترامپ و سلوک ترکیه اردوغان ده ته ده گوتنا پشی گو گو دیت آلی کاریان بک از دیجی پیگه در کبم هزا کنه جی وی دیجی وی به تکز وی دیجی وی به باز بگاری ری و بری بشه کردی دا جانسا قاسیون دا جنی ویزگاه مش غازی انتاب گلکس پاس بود دمو بجداریتا دوسه آگرتین سیاسی لی روژاوای کردستان تانها نهاتیا گرتن او زمینک جی دانستان دنار دنابرا آلین دجبر دا نهاتیا ساس کرن لباره مجارا گرتین سیاسی سر کرده که انکا ساید بینا گو او نیشان بن کفتنا سیاسی جی پیدیرا دا همان دما گو هفبندی و پارتیا پیشورو جی گرتنا سیاسی کارکی بیواتا و شاشد بینن مجارا گرتین سیاسی لروجوای کردستان روژانه در روژه بیدهیه. جده مکه تا دمکه دن هن اندام و سرکرده این انجومن انشتیمانی کرد انکسه تینه گرتن او بردان نه. اول باره به یکی او دده ما کوشش کسندن دو لقامش لوحاتن سربس بردان نه. جنابوان سرکرده پارتیا یکیتی عبدالله دو. اول گوری هلوستا انکسه افکریار نیشان آبن کفتن سیاسی ین کو پیده تیده در باسته بن نه. پیده رس خواستم بیجم انو افکریار گودستین بی شوای کینی اف دلیل تکچونه نشانه تکچونه پیاده د است سیاسی دی د همو اراده جبرولوژی پیاده ویلی وګره کښ خرچې کې وګره پروژه نتوی کردی ریکفتنی د نام مدهن د وی قونغه نازک دی ګره کم کارب له وګرن او بری تنی جز خوازم بیجم نو اوانا تجاری ناکبن بازار سیاسی حتی نگو اف فضاعات و مناخات نه خلقاندن و اورو نشتن نبن هفبندی انشتیمانی جالی خوب تکزدکه کوان لگل تفدمه اف مجار گنگ شکرنه اول سرزمان سرکرده هفبندی اف کریار ناکبن خزمت آل هفکرن سیاسی ده همان دما کوکار انکسی دکوه بر جواندی دولت هرمی ده لگوری نرین نبوری مال یعنی الباح والی تفدم جی ما اف هلوست داخو یا کرن ام بگشتی یعنی ام نبگرتنی سیاسی رانه تفی گو ام دبینن سیاساتی گی ایرو بشک جی انکسی دک سیاسات دکوه اجنداتی خزمت اجنداتی هن دولت هرمی ده ازیتک مزن آلوزک مزن دیگه نه قضیه کردی لباره دو سیا گرتنا سیاسی جهل اسایش ری و بری خوسر به پارتیا پیش ورود بینه کوسر بس بردانا وانگرتیان نشانه دیده او زمینه که سازدکه جبو دانستاندن دناورا هر دو آلی ناکو که انکسی او تفدمه ده گرتنا سیاسی ناکه و خدمت تفاهم کردی کردی باوری آمده آ هری باش گیرو سیزن سیاسی کردی بهتر نزدیکی هفته بودن وی مرحله ده هیچی اما اوجی که بردان آوان کسین ایرو هاتنه بردان اگرتین هاتون بردان دیگه به خدمت آن نزدیک بودن تفدمی و آن کسی بطیبت حتی نیم کاربن به هر گاه وقت دبایی جند وی قناغ استیار ده آگه کرده در باست هجای برخستن یل سردما شش مهام به دهان اندام و سرکرده این انجومن انشتیمانی کرد هاتو بون زندان کرنه و نها پشتی سربس بردانا تواهی اگردیان تن راگهینه ری یکی تیمی دی آلان سلیم دی زندانا علایا یا باجار قامشلو ده گرتی مایه
ده هفدي تنك تايبا درقال اورينت نيوز سر كرده هف بنديان اجتماعي نصادين ابراهيم قود و اوك پارتيان انجمن سوريا ديمقراطيك هاتنا و خوندن بو جنيف او تي خواستن گو او شش کس ده شانده که ده بجدر بن ابراهيم اماجه ابو ايكي كر گو هن آلين ناو دولتي هول دن گو شانده که كردي سر بخوا آماده بكن و اوك هف بندي آمادن گو بانه کسه و آلين سياسي كردي را به شانده که لجنيف بجدر بن هم يعني وقعه بندیان اجتماعی کرد امدبینن کریزا سوری به چاره سری یک سیاسی اشتیانا نممکنه چاره سر به شر و به شیوین امنی لشکری اف حاضر کرنا کو جنیف چید به امدبینن گو کرد گرک حاضر ببن وقعه نتو وقعه مکون و امدبینن گرک بیک شانده بن ده مدتات حالیه دا علم دانما کو انو اف پارتیین کو ده ان مجلس سوریا دیموکرات دانا انه كون شاشه حاضر بكن والنقطه دي جي انه بلكي يعني احتمالك خرطها شاندا كردي يك به ونو مجلس بيك شاندي بن غور اغاهي ومعلومات اتصالات مرچبونا او جهتا گل سر کارت کې تخوازه ګوم یک شاند بن او انا کسر مجلس اجتماعي کردی غیا اسماعیل یک جګرتین گو ژوندان اړیو بریا خسر هتا سرباز بردان جوړینټ نیوز راغان گو ته جاری کار سیاسي بګرتنا سیاست مداران خبات نه ايش کسن هر واحد بر دوامي اخفتنه خدا گود گو ایران نه دما گو کورد هفدو زندان مکن او رژیم بعث بده سالان خبات کړل نه کاری بو کار او خبات عملیات کورد تنه بک اندجن وکاسیم کرین زندان ادم امجول مسترم ایرو ندمه هم هفته به خن زندان دا اجبار بره رژیم با عصی یا افلاقیام دکرنا زندان دا با و کلمات کرنا زندان دا ایرو نه ادم کو ام راجن چکی ول نظامی ول رژیم ام پی وی چکی ام برای خوا برادر خوا و ام به خن زندان دا ام دی سات وژنا و برادر بلا خوا وگرن ایرو نه او دماغ و مهدو بکنه زندان دا ام جول مصرن رژیم بعس ام خلاص نکرن درمان کیمیایی یه صدام ام خلاص نکرن ام دجنه هوا زندان هوا ما خلاص نکن ام سر وی دوزی بن ام سر وی نه جی بن حتا نقطه خون لا شمه ده هيا جالی خواه محسن خلف او جیگ جگرتین سیاسی گو حتا سربز بردان راگ هاند گو گرتنا سیاست مداران دبینه گو انتقام که سیاسیه لدجی بروشه نتوی هر وحار اخنه لکار پیده کرگو او لدجی نتوی کردی دسکنه ابنا انتقام که سیاسی بوم جان جمانه جو پارتی ان جمانه طيبات پد کسین ابنا جبوی خودی مشروع کردی نتوینا خودی مقایده که جماهیرینا اب احزاب شمول طيبات پیدی ناخواز گو اب مشروع هناک هری سیری جبر وی که اب اصلا گه هناک جمر چکر و پیدی گرک پیدی خوراک هنی وک باسیا پیدی حزب القاد للدوله المجتمع بشاو باسیا حفتی و دوا ده جبهة الوطنية تقدمية شكرًا أفناك جيجر يقولوا شيء بقول ناف تفدم إذا بأم أم بنجح بأم بنحصل بالقادة الدولة والمجتمع إيش بوي أفناك ناخو هزين قو بارتيك أن أنجمانك أن قو غيري أجنداتي وأناك بمشي وبيا ديت خوازين قو أجنداتي خوا وسر كردستان سوري تفي سر وأناك بضبقني وخورتيمة طيبة دشيني من بجو درادي درق بصداب هزارة شهيد كيفن دبركي دا تاريقة تسلمين دياب الماشي وزمرتا واناك زمرتا باسيا وخورتيمة سهي شهيد كيفن ودبرت دا برد برق ديا كردي دبي ودبر ملتي ما دبي متخوازن ببر ما دبي لسر ویم جاری می باری خوب نقام شروع جدی مصطفی مشایخ سروکی هفبندیان اجتماعی کرد لی سوریه به مریا بریز مصطفی ایوار باش ده دست بکی ده هفبندیان اجتماعی چاوال فایل آن ملفه گردن سیاسی لی روجوهای کردستانی دنه را بریتم باش ام وک هفبندیان اجتماعی کرد به براستی ام نبگردی سیاسی را نبگردی در گهاندنه ده کردکن اونا گرتین جبوی نرینه خوا اکید هم نپیرنا او جه نخوشی الجمع ایرو او هزال می تفدن او هنک اندام انکسی هاتا بردان جه راحتیه بول جمع براستی
وبلكي ارضيك اضابك اشبوني نيزك بولك لبرا حمه زين سياسي كردي بل برز مصطفى عف قرتنا سياسة مدار انت واتي اقو دانوستان دن يان لهاف كرن دانبرا هر دواليان دا تنية عن صدام اندن هنا اكيد صدام اندن هنا اما بريجي مدغود بشاوة اما قرتية سياسي و ايراق هاندني و اي حمي ما في مروغة اما شرمزار بكن بعين الوقت جيكي ام ببينن بو حمي تكاتية هريمي عروج آغا و حمي هريمي دا هناك رزو حرمتي بدنا و برياري وقوانين ايري و بريا ايرو هاي بل برز مصطفى ون وكا هفندي بريا آنها هن هولين و هبون داغو ون ون انك سو تفدا من زيكي هابكن او هولين و تيك چون آنجي هن بردوامن ولا اي مجبوي مساله جنيف وجبوي انها دانو فاضل شيء دفن حتى انها نزل على الجن اي ما وقها بدي ام فازن شان دكا كردي سر فاضل اجبروا لوجي انها اما دستي كريا هولدان و ام كارب انجاره كدي وقها بدي وقت دم وقا جمان وقت فاتيا بشغرو وهنا فاتي ام بي اي هاي ام كارب انجفاتك بكن وام شان دفا اغا بكن وام حاضر ببن دفا کنگرین گو چید بن چی جنیفا شرابی چیز جهن دی بن گو ام پیدا حاضر بن و برابانی دخواز خوب کن و دعوه و دخواز خوب کن بله برز مصطفی الگوری گوتنا تا یعنی هین هولین لحف کرنه ده اونیزیگ بونه ده نافبرا تفدمه و انا کسی ده جعالیه و هین ده دومه بله نها ام دسته کریا و امی دروجه ورده امی دسته کن وهنا مكارن جي كده كريا وام هدينا سركبن وام خلال في قناة الاوارا في من براوي اعلامية يا ازادرا بو ام كاربن تفدا اغهزي سياسي اريبكن حمينا كوي خوي فاتيكي بدنا هيدكي ايرو استحقاقات نما كونج ماتينا خوستن دوي ام قاسي و قاسي مسؤولياتي خوي تاريخي بله برز مصطفى لسر مجارا جنيف چاوا و بچرنگی ده هفبندی بجداری دانستاندن جنيف ببا ای با وقت هفبندی براستی وقتی ها جنيفا سیا جی وقتی ها خوستن اوپسیون بشان دکا سر پاک تی ریاض جی رونشتن مدور ده جی نامه نشیاندن وزارت خارجی روسی و امریکی و وزیر خارجی سعودی و حتی او دی مستور را اینو او کس نحم نونرتیا ملت سوری بتغایید کن اش برولوژی تیک چن سر ناکبن ایرو روش ام تخوازن وقت شاندک کردی سر بخوده و منصا کردی جی حاضر بده ام ویدا خوازی بکن و وقتی دی از هزی ناف دولتی و یعنی امم متحد بچرن گی متخوازی اکید وردا امی دوزا خواه دوزا خواه و پرسا خواه کردی دی نصر طاولا بله بیز مصطفى اگر اف شان دا گود بحثیت که شان بیک شان دون بجدار جنیف نبون آن ون بسر نکتن دا گون هر دو آلیان نیزی که هف بکنوی هف بندی چاوا بجدار جنیف ببا والا ایما منا اکید دا خوازا بخواندن جنیف ندست مده دست دولت مظم دانا و دست امم متحده دانا و دیمستور آدم هكذا هات وكيش ويقبي بدوبي أم هذين جارك دي هزي سياسي كردي لبرونن وبروجاكا مهبي أو نورا بلا يكي تاني بي وشكوجا إطاري جيبي الجمع نقلك غما يا مهم بأريكرنا كتغايبي وراجي بروجا مي كردي وبخورة بدي وأم بيجن أبنو نري ما أو جي بيجي أزنو نري تفقرة سياسي ومضطي كرد لسوريا ما قصد ما تفاضن دي بيجن انه او ام سر بتفقن انه او كسوي من نورتيا مفكي بله مصطفى مشايخ سلوكي هف بنديان اجتماعي قامشلو قالك سباس بو دم وبش دريات باسي.
ده هفدیتنه که تایبه درگل اورینت نیوز سکرتر پارتیا وکاوی یا دموکراتیک نعمه داود یار کرد و جوینا سرکردین انجمن انشتیمانی کرد لحوله ری تایبه لسر کاریانه که سوتی کلینوی به همه هنگی انشتیمانی و لسر کنگری وان و بشدربونانه که سر کنگری استانه و حاضری جنیفا چاران و دانستاندن انه که سر به دولت خودی هز به تایبتی امریکا و روسیه بو سکرتر پارتیا انجمنی کردستان هفدودی هفدیتنا مر کردستان شیش بو هنک هبون شه هفالی ما نج سکرتیر پارتیا تنجی ما تخست حاضر ببین جوین ما وک نو نره ما ده هیا علیه ده ما تخست حاضر ببین جوین سروک اوفیسا تکلی جدر و ما تخست حاضر ببین جوین ام به هفر گفتگو بکن و روشان هیگیتی سر سوریا ام به درجه این سر وضعی سیاسی شدخلی ام سر روشا سياسي بشكل عام اشتغل خاصة تكليم او ائتلاف بهفر وما فناشر مشي ما وك مكتب علاقاته ما ناميك تايبت ائتلاف رشانت ما تيد نريني خواد كاري ائتلاف دي وكيماني هات نكرن ما قشت دي دانين وهناك داخواز جي ما جوان كرن شخوا اسيتانا چون اسیتانه چه اجوم حتاک مهم بو ضروری بو من سر بسکنن اما انجمن لی حاضر بون و جنیف سر دریایی اف وضع روشا سیاسی ضروری بو ام سر بسکنن و ثقا تلاف جی بری جی من اما یکشان دو جای علیا رگی اعاده نظر تید بکن لجنا صياغه هناك اعاده نظر تید کرنه هناك نقاط وعده هناك تعديل بکن هم سر وانجی سکنین باش بو یعنی ضروری بو ام دفی وارید بسکن نقطه ده مسألة تنظيمي كونغري ما قال كي الفاش كتير اما خصت اما موعدك ايش كونغري جديدين ما باش نقاش كر انها اجراءاتك نهت من تكميل كرن امين نزيك تكميل بكن وكونغري انجمن شوي نزيك بالدار خصتن بسبت شونا ما واشنطن اگر بوی ببه انشاءالله ام دوی مسئله ده افایا دواری خباتا انجمن دواریش درفتی یعنی آنا ما خصي بروسا جيبين ما خصي مو امريكانا جيبين ووافق عندنا بالدوية في مهيد قرق شان داما هر واشنطن اما شخو ضروري ام قلقي تيكلي اخوة بفان دولة عربكن ما بريارة جي استند براسي دي مرحلة بيدي مي تيكلي اخوة بهناك دولة عرب رخورت بكن ما تفدمي حتى انها الدواري عملية تشتكتني هفديت تنانا تمنا خاتي نهجي بنسبة انجمن انها تنافيتن بردانا قرتيا ريت تشتكي باشي اللي اصلا قرك مسألة تنما يعني نا مسألة كي بخلقين وحجار السر بكنا بما تكاري كي باش كريم بجن ملف سياسيش اساس ده نا تشتكي رواي دفيت تنب نا ملف اعتقالي ده نا ده سكنان ده نا تشالكي سياسي دفيت تنب لی سر به مجله مبری خوب نقام شروع جوید عبد الصمد خلف بروس سرکرده پارتیا یکی تی به مریا برز عبد الصمد ایوار باش دست به کجا اون جولی ری وگران و چه انجام بخورا داخل روژاوای کردستانی باش جواتا لحولی ری چی بو سرکرده الکسی لحولی ری بیده بگنگ شکر سر مجاری سیاسی بتایبت بیر قلاغا گوهرتنی گوهلس جهده بین و هبونا ما دهندره همه هنگیه دیم چه شوایی هبو چاوا پشکتین چه به دوی پرگه آدنا مو همه هنگیه دی آده جی گلک خال سرکی هبو با مصر سکنی دهندره وینا دی نولو تنی زیده همه هنگی جی دی خواست جیر بولی وگر اکش خورچه که پشتی واقع بحردن گوچه دی بو تایبت بحردن سر عرده جبولو جی ام باش دهندره وینا دی گفتگو مکر و او نامه گو مشانده بو جی جلستایا بلند رو جی مستور آرشی و گو سر اطار تنفیزی گل لکی تبینه مه بو او جی هنه گو هردن دندره چه بو ما بود امی بنا دستایا بلند چاوا گو هردن وی هبن اگر او گو هردن آنا یعنی وقتی خستن نبه و هلوستک مه بی بریج همه هنگی جی دی خستن گو گل لکی لی وگر چه که تایبت جسر شکل دولت و ابن رینا بان بینم فلدالی امکارب مخورتی و او پلگه بی بشک جی نرینا وی ده همه محافل گو چه دو تایبت جنیفا چهراده
جعالیه دو دیجی ما خواست ام کاری بین کی فکری بین وک خانه که وک بریاره که هات ستندن با منصات و کنگری بو چه دیدن وک انجمنان اجتماعی کردی ام ده حماد آمده بین شخوا ارمن جامعه او دوزا کردی لکوبه ام لدوه دوزه کاری بین شکلی ده هرو هره ما کردی ده هندره وی دوی رنگ فدرالی ده کشی شوایی هبه ام دار مستندنا کی فکری بکن بله برز عبدالصمد برز نعم داود بريان هاغو تحس كربي بحصاكي ماسيه ائتلاف ذكر دي في وريده سلوك برزاني تشد كاري علي كاري بورا بكا داغو تشتكي ورم دسبخن او دانو ستندني گو چي بوم دي مره رومشني وحد روجا ما بحدور كرو بتايبت جي گو امكاري بن كونگره كي جو بوسيوني ري افيكات سوري كار بن نهري با كردستان چي كنم خو مبادر بن سروک برزانی دیدن آقای مهدی او مجاری گم بگنگ شکر این هنکی در استاندن مبیر کرد مناقشه سروانه کرد اریمون آخر سر داخویانی کرد و آلیکاری آخر داخویانی کرد دواره دیپلماسی و دواره سیاسی دو تابلت دولت عربی گو کاره به مگو هبون اما دو منصات هب و دو کنگره گو هب و دو جنیف و دو سیتانه ده وقت پیشگیر شمرش بود دوزا کردی به دوزا کسرکه چد همه هنگیه چد دسته یا بلنده آلیکاری و پیشگیری خدا خویانی کرد گفت گله کاستنگی هم گونته در باسی بین بس هم وقت انجمن اجتماعی هلگیر پروژه نتیجه کردی می پیشگیری و بکن پیشگیری ملت کرد باستنگی و در باسی به حضانی مقداری بین مافیا خواه بجی بکن همیشه وای داخویانی آلیکاری خود انجمن اجتماعی بله برز عبدالصمد حتا زانین گو ویجار سرک برزانی به تو جیب ور آخفی گلو صدام وی آخفتنه چی بون؟ چاوات نگشت دوباره کرما حتا زانین گو سرک برزانی وی جاره ده جوینان ده بوره به تو جید آخفی صده من چی بون؟ به چید آخفی از مفهم نکرشته برنگ اکی توج برنگ اکی رخنه لو دکرن صده من چی بون؟ صده من رخنه سرک برزانی چی بون بوره؟ رخنه نه رخنه لکاری گو دبول سر عرده افکریاری گو پیاده دکده به و او یک ریزیا گو دیک بریم و او ریکفتنا دهو که یا به حرسی خاری خوی سرکه بله. آ سیاسی و آره ببری و آ لشکری بیتر دوینات کر گو دهنگ آستنگی هنه لی دوی هون بیتر کاری خو اکتیب بکن خباتا خو بردوام بکن جبر پاشروش جوار ریه و آلیکاری خدا خویانی کرن نبوی رنگ رخنه بلکی بیتر رخنا لأوپوزيسيوني هبو أو أوپوزيسيون أبو حطانين ها يعني دا خوازي وي ديتنا وي نرينا وي دانو ستندنا ينا بسكريكا كردير نقل لكي زلالش بولو ججمتي خوستن بو أمكاري بن تكس بكن جبر هم براستي هزا هري خورتن آن هات مدري هما هنگيه دي وقنو نرتيا ملتكي وقودي هزا كلشكري وبتايبت شي هزا لشكري روج و تكس كر لسر سروك برزاني جي أو لشکر روشن و او دمک در باس بن نزیک جیوه در باس بن شبو برفانی بر مافه ندوی کردی لیمکن عبدالصمد خلاف برو سر کرده پارتی های کتیش قامشلو گلک سپاس بود دمو بشداریات